سرو خدا کي ڏسو سرو بس. ڪيتري جڳهه پئي آهي اتي بم پوريل نه سرندا. هلو ان ڏي زرداري جي فون آئي ڳالهائي وٺي نه ڳالهائي فون فون تي ڳالهائي هي هناڙي کي ڌاڙي کي جيسين نه ڪر ڇت پچر اڳيان وائي ۾ ويٺا هل موبائل وڏي نڀاڳي دفعا وڏ چئن جاين تي ضرور وڄندي ماني کائيندئون وڄندي اڌ سروٽي جيڏو گرهه وات ۾ ڏاڍا مسجد ۾ ويندو وڄندي، باٿ روم ۾ ويندو وڄندي، چوٿون ٽيم اڃا ڏکيو آ، سگهرا سمجهي ويا آهن. وڏي نڀاڳي آ. ڪچرو ايندو ئي نه. سڀ محمد جا عاشق. سبحان الله. لاڳ به اهڙو گهرايو اٿئون جو خدا ڪندو نائين بجي تائين مان ماٺ نه ڪندس. سبحان الله. ڪهڙي ايڪو سائونڊ آ فدا. نه سائين امين ايڪو سائونڊ. نالو ته لکي ته به پٽ ڄمي ته به نالو رکبو آهي. الامين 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 لکيل ته هجي نه يا توتي نمبر پليٽ لڳي. نئون آندو اٿئي دعا ڪيو ته الله هن کي جلسن ۾ قبول ڪري. دعا ڪيو الله هن کي ڳائڻن کان بچائي، کچڙن کان بچائي، ناچڻ کان بچائي. مولا هن ايڪو سائونڊ واري کي ايڏا جلسا ڏجان جو ڳائڻ تي وڃي ئي نه. او ڇوڪرا ڄاوا هو يا سورتيء مان نڪتا هو؟ مولوي ٿورو يا مان اسرائيل جو ڀاء آهيان. بس ڪري ويهه. مايون ڄڻينديون مردن جي ڪنڌ ۾ هڻن. ڄڻيا اٿو ته نڀاڳيو سنڀاليو. هاڻي پوڙها ٻار سنڀالين يا مائي پڇي. گهرو پڇ. وائي ڪٿي ٿو وڃي؟ ها ڇوڪري کي. اهڙي آ ناني چپڙا. تون حلوو کاء. هاڻي مان ڳجهارت ٻڌي آ ته حلوو اسان ملن کي ڇو ٿو وڻي جو حلوي ۾ هڏو ڪونهي. چپ تي رکي دٻ ڏيس ائين پوسٽ آفيس مان نڪرندو.